جديد في قناتكم ابروندر افيك سهام. اذا كما كتشوفوا في الطابلو اليوم غادي نخدموا درستي محور لا ليكتور اي ليكري لي لوازير اي لو سبور، وبالضبط غادي نخدموا هاد الصفحه هذه صفحه 101 من البروغرام ديالكم ديال الرابع ابتدائي ليكول ديمو. اذا كما العاده قبل ما نبداو الدرس ديالنا ما تنساوش انكم تشتركوا في القناه وتفعلوا زر الجرس هكذا باش توصلوا بكل فيديو جديد. ايضا ما تنساوش انكم تخليو لي كومونتير ديالكم والتعاليق ديالكم اللي كتفرحني، وتتبعوني في مواقع التواصل الاجتماعي ديالي الفيسبوك والانستغرام اللي غادي تظهر على الشاشه. اذا بلا ما نزيد نطول عليكم نبداو على بركه الله. غادي نقرا هذا التكست كما العاده وغادي نشرحوا لكم ونمشيو نجاوبوا على لي كيسيون ديالنا ان شاء الله. les loisirs et le sport. Le sport, le jeu et les loisirs sont bénéfiques pour la santé physique et mentale. Ils permettent aussi à chacun de nous d'apprendre les règles de la vie en société. Ils nous apprennent à respecter l'autre, à coopérer, à prendre l'initiative et à être responsable. قريت التكست ودابا غادي نشرحو لكم. لي لوازير اي لو سبور كتعني الهوايات والرياضه. لي لوازير هما الهوايات كما كنا شفنا من قبل. لو سبور الرياضه، لو جو اللعب، اي لي لوازير والهوايات سون بينيفيك. بينيفيك ça veut dire ils font du bien، يعني مفيده، صافي شي حاجه مفيده لاش pour la santé يعني للصحه الجسديه والعقليه physique et mentale. ils permettent aussi يعني كتسمح لينا، كتسمح à chacun de nous، كتسمح لكل واحد فينا d'apprendre les règles de la vie en société، انه يتعلم القواعد ديال الحياه في المجتمع. ils nous apprennent à respecter l'autre يعني كتعلمنا ايضا اننا نحترموا الاخر، à coopérer يعني نتعاونوا مع الاخر، à prendre l'initiative ناخذوا المبادره، l'initiative هي المبادره، et à être responsable ونكونوا مسؤولين. d'accord. je réponds aux questions. اول سؤال quel est le titre de ce texte، يعني اشنا هو العنوان ديال هذا التكست. je réponds aux questions. je réponds aux questions ونكتبوا على بركة الله أول سؤال. le titre de ce texte est le sport et les loisirs، يعني العنوان ديال هذا النص هذا. le titre de ce texte et وتندير دو بوين باش نعطي الجواب ديالي. لو سبور باردون لي لوازير، عاد لي لوازير اي لو سبور. les loisirs et le sport. Voilà. ثاني سؤال تيقول لينا que représente la photo، يعني اشنو تنشوفوا في هذيك الصوره. la photo représente ou la présente deux garçons، ياك كاينين تما جوج ديال الاولاد كي جو او بالون دون ان تيران مثلا دو فوتبول، يعني جوج ديال الاولاد كيلعبوا الكره في واحد لو تيران. دونك غادي نقولوا ليهم لا فوتو représente deux garçons qui jouent au ballon dans un terrain de football. نقطة. من بعد قالنا qu'est-ce que le sport, le jeu et les loisirs nous permettent d'apprendre، يعني الرياضة واللعب والهوايات اشنو كتسمح لينا اننا نتعلموا، شنو كتعلمنا. ils nous permettent d'apprendre les règles de la vie en société، ياك ماشي اللي كتسمح لينا نديروه. غادي نقولوا
le sport, virgule, le jeu et les loisirs nous permettent نتمنى أنها تكون واضحة لكم l'écriture ديالي nous permettent d'apprendre les règles de la vie en société. D'apprendre les règles de la vie en société. نكملها هنا. Voilà. Alors, بالنسبة à la question numéro 4, quelles sont les valeurs citées dans le texte؟ يعني شنو هما القيم ولا اللي كاينين في هذا التكست هذا. Alors القيم هما respecter l'autre يعني احترام الآخر، التعاون مع الآخر، être responsable، ياك prendre l'initiative. Donc غادي نقولوا ليهم les valeurs citées dans ce texte sont قلت sont لأن عندي بزاف وغادي نذكر respecter l'autre, coopérer, prendre l'initiative, et être responsable. من بعد السؤال الخامس انتي du texte cite les bienfaits du sport, le jeu et les loisirs. يعني نذكروا المميزات ديال لو سبور و لي جو لو جو اي لي لوازير. انا جو كخوا على ان هذا السؤال هذا بحال السؤال الرابع، يعني هنا قالوا لنا القيم اللي مذكوره في التكست وهنا قالوا لنا شنو هما المميزات، دونك راه هما نفس الشيء. داكوغ راه يعني غادي نقولوا لهم ايضا prendre l'initiative, respecter l'autre, coopérer. ونقدروا نزيدوا apprendre les règles de la vie en société. دونك راه تيتعاود بحال سؤال معاود. راه نقولوا d'après le texte، نعطيكم غير الصياغه ديال الجواب. d'après le texte les bienfaits du sport, du jeu et des loisirs sont غادي ناخذوا الجواب من apprendre les règles de la vie en société حتى الاخر. هذاك راه كله جواب. apprendre les règles حتى لاياش حتى الريسبونسابل. Voilà. Alors, après je réponds aux questions. Maintenant, je dis bien le texte. يعني تما في ديك les trois questions غير غادي نقراو. Alors, lis bien les syllabes. غادي نقراو هاد les syllabes. نقرا لكم الكلمة الأولى بلي syllabes. bénéfique. Comme ça كتقرا. important. important. physique. physique. initiative. initiative. responsable. responsable. Alors بالنسبة للسؤال الثاني قالوا لنا لي بيان لي مو. règle, chacun, société, coopérer, loisir, initiative, prendre. دابا غنقراو لا phrase.
ils nous permettent d'apprendre à respecter l'autre, à coopérer, à prendre l'initiative et à être responsable. بقى لينا تمرين واحد. remis en ordre les phrases suivantes. يعني عطاونا هنايا جمل مبعثرة حنايا خاصنا نرتبوها. Alors, pour trouver le nom d'une case, on regarde en bas, puis à gauche. L'échiquier est constitué de 8 fois 8 cases. Chaque case a un nom. Alors, l'échiquier هي هاد اللعبة ديال الشطرنج كنسميوها الدامة بحال هكا ديال الشطرنج. المهم alors أول جملة هي التحتانية. l'échiquier est constitué de 8 fois 8 cases. يعني هاد اللعبة هادي ديال الشطرنج كتكون من 8 في 8 ديال لي كاز. لي كاز هما هاد الخانات اللي كاينين تما. داكوغ. alors je produis قلنا أول جملة هي l'échiquier est constitué de 8 fois 8 cases. chaque case a un nom. كل خانة تما عندها الاسم ديالها. alors chaque case a un nom. نقطة. pour trouver le nom d'une case يعني باش نعرفو الاسم ديال كل خانة on regarde en bas يعني كنشوفو لتحت puis à gauche وكنشوفو في اليسار. alors pour trouver le nom d'une case on regarde en bas, puis virgule هنايا puis à gauche. فوالا مي شيرز élèves الدرس ديالنا كينتهي حد هنايا. جيسبر انكم تكونوا فهمتوا مزيان معايا لو كور دوجوردي. كيما العاده ما تنساوش انكم تخليو ليا لايك هكذا الا عجبتكم طريقتي في الشرح. وبسلامه عليكم. نتلاقاو ان شاء الله في فيديو جاي. او ريفوار.